السلام علیکم مارکا۔ لال خان، خان عطا اللہ خان، ملک بشیر خان، ملک سلیم تے عدنان خان جویا۔ مارکا خیر اے، شالا سدا وسدی راہوے میری بھرپ، میری سنگت۔ تے مارکا شکر الحمدللہ، موسم اپݨے اصل، جیڑھا اوندا رستہ ہئی، اوندے اتے رواں دواں اے۔ ٹھڈ پوندی پئی اے، وقتو وقتو جان چھڑا کھڑے ہو۔ بڑی چھک پٹ دا فائدہ مانا تھیا ہے۔ تے مارکا ہݨ جرمینیشن الحمدللہ چنڳی تھئی پئی اے۔ میں ہݨے اتھاں ݙیہدا آیاں، میرے اتھاں وی 20 اکتوبر کنوں کاشت شروع تھئی ہے، سارے دا میکوں پتہ ہے۔ تے کݨک ساری دا ڄم پیا، بڑا اچھا ہے، سوہݨا تھیا پئے۔ تے اڄ تک جیڑھا ہے، تیلے نکلے کھڑن۔ تے اڳوں مارکا بارشیں دی وی ایں دفعہ شنید ہے پئی، جنوری کنوں یا دسمبر دے اینڈ کنوں یا مارچ دے وچ۔ بھل اساں چونکہ وقت لا کھڑے ہوں تے اللہ دا فضل ہے، اللہ دا کرم تھیسی۔ شروع شروع وچ قطرہ نقصان تھیندے، ہݨ میں تاں اللہ کریم اے کرم کریسی۔ بس ہک ایہو ہے جو تساں اڳوں ہی ݙٹھی رہے موسم دی صورتحال تے اوندے نال نال ٹردے رہے۔ تے اڄ کل تے ویسے ہی تہاکوں موبائل دے اتے ہر شے موجود ہے۔ اوکوں ݙیکھ کے تساں ذرا اپݨی فصل دی صورتحال اوویں ٹوری رکھائے۔ جنہیں مارکیں تلے کھاد ݙتی ہئی، ڈی اے پی تے پوٹاش، تے ٹھیک ہے، جنہیں اڳلے پاݨی دے اتے جنہیں دا انتظار ہئی، جنہیں سٹݨی ہئی، او مارکا ذرا تھوڑا تیار رہون جو 15-20 ڄہاڑے تھیوݨ آلے ہن۔ بہرحال، ٹھڈ شڈ پوندی پئی اے تے اے فاصلہ جیڑھا ہے لمبا وی تھی سڳدے، وقت زیادہ وی تھی سڳدے۔ ضروری نہیں جو ہݨ ایکوں ٹھا پھا لاؤ۔ تے ݙوجھی ڳالھ اے وی ہے جو اڳوں کورا شورا جو پھٹ کورا پوسی، اوندے اچ پاݨی لاوݨ ٹھیک نہیں ہوندا، جو اوندی گندم دا جیڑھا اندر the temperature ہے، او ذرا ہائی تھی ویندے کھیت دا، تے او داݨے جیڑھے ہن نا، او شگوفے بݨاوݨ کوں خطرہ گھٹ تھی ویندن۔ تے او خیال رکھسو۔ بہرحال اپݨی اوندی جیڑھی ابتدائی کھاد خوراک ہے، جنہیں ہݨ پاݨی دے اتے، پہلے پاݨی دے اتے ݙیوݨی ہے، فاسفورس ݙیوݨی ہے، نائٹروفاس ݙیوݨی ہے یا پوٹاش ݙیوݨی ہے، تے او قطرہ دھیان رکھن تے ذرا تھوڑا جیہا اپݨے آپ کوں تیار رکھن جو بھئی ہݨ ایویں اڄ کل اے کم اوندی پہلی خوراک جیڑھی ہے او پوری کر چھوڑو تے اڳوں ول بارشاں مارشاں تھیسن، اوندے اچ اساں کوئی ہک ادھی یوریا دی ڈوز ݙیسوں، نائٹروجن دی ڈوز ݙیسوں تے اڳوں مالکا اللہ دا کرم شامل حال رہسی انشاءاللہ۔ تے خیر ہووے، شالا وسدے رہو، آباد شاد رہو تے انشاءاللہ اللہ دا فضل کرم سارے نال ہوسی۔ خیر ہووے مارکا۔